Bismillahirrahmanirrahim. Efe emine ehlül kura en yetiyen besuna beyatın ve hem naimun. Efe emine ehlül kura en yetiyen besuna duhan ve hem yel'abun. Efe eminu mekrallahi felâ yemenu mekrallahi illel kavmul khasirun. Efe lem yehdi lillezine yerithune l'adha min ba'di âliha en lev neşâ'u asabnâhum bi zunubihim ve netma'u ala kulubihim fehum la yesma'un. Tilkel kura nakusu aleyke min enbâiha. وَلَقَدْ جَاءَتْهُمْ رُسُلُهُمْ بِالْبَيِّنَاتِ فَمَا كَانُوا لِيُؤْمِنُوا بِمَا كَذَبُوا مِنْ قَبْلُ كَذَلِكَ يَطْبَعُ اللَّهُ عَلَى قُلُوبِ الْكَافِرِينَ وَمَا وَجَدْنَا لِأَكْثَرِهِمْ مِنْ عَهْدٍ وَإِنْ وَجَدْنَا أَكْثَرَهُمْ لَفَاسِقِينَ صَدَقَ اللَّهُ الْعَظِيمُ. Ayet şan mısınız? Yakup Rahman şan. Ayet sad, Seyda. Ayet Seyda. Sada sad. Rakam. Ayet Seyda ayet nodu neha me despekin me vediş bir rakondur belak behevra alakanı nodu neha me despekin efe eminu mekre Allahi fela fela yemenu mekre Allahi. Öyle öyle dokun de. Seyda evi mekra gerem ser bisekinin. Tamam. Evi mekra ve mekra ne ava kamer ser derbas bu. Tamam canım kerem. Mekirçi. Tamam. Mekirçi. Geli Seyda Emin'in heca ve delal hem bu khiratını bernamame ve dayı Teala bu Kur'an-ı Kerim dava ayeti mekanda bu ha fermandı ki cümle-i insan aradı beci bir hasti ma gay ehli van gündü van ehli gündü van bajaran hani van velatan eminu evlebuneku şevke de xuda abi azab meseri wa nagre yan sebeke de dama taşte da abi azab meseri wa nagre yan o kes emin bune mekra xuda o kes mekra xuda emin bune kul xubar naqilin eger wa kesana emin bune mekra xuda wana şaşt gelek mezin kiri Laura fela yemenu bi makrillahi illa al-qawmu khasirun. Laura ancak ev kavmi zirar kirini, işledi ser zirar edanı, şaş fikrini, ev kes jimmekra fadaya ta'ala eminu evledi bin, jinnattırsın, fıkara vadat minin hemnakin. Başya maal binin emeser makri çent iştabı beşin. Havana jimmekra fadaya ta'ala gere mehre her tüm bir hazır bir biram baba. Evelem yedi lillezine yerithunil erde min ba'di ehliha evlev en lev neşe ve asabnahan bidunubihim. Ma gey beyan ne buye ne huyaye juvan kese ku pişti ehli erde evdubun varisi erde juvara beyan ne buye ku en lev neşe ve asabnahan bidunubihim. Eğer em bixwazin em wancî bi gunahê wan ve bigirin misîbeta bi serê wan da bînin çawak me li serê selefê wan hanî me efû nekirin we netmeû ala qulûbihim fehum lâ yesmeûn. Eger ji wan ve avan şanê min beyan nebe ji wan ve xweyan nebe li xwar neqilin em jî we netmeû ala qulûbihim em morê li ser dilê wadixin fehum lâ yesmeûn. Êdî ew sehnakin, ew bixwazin wehî were lê guhdar bikin û pê bielin îman bînin jî aviya derbas wiyê heyhat êdî venaber. Tîlkel qura nequsu eleyke ya filanê muxateb. Ev hinek welatin, hinek gund û bajarin nequsu eleyke minin baya. Em li tera ji hinek sergüzeştiyê wa, serdaburiyê wa, hîkayî wa em hinek ji te agahdar dikin, hinek ji xeberê wan jitera tînin ziman. Weleqed ca'etum rusulun bilbeyinati, bi rastî pêxemberê wan bi delîl û mucezenê beyan aşikar aşkere ji wan re hatin. Hebe eda tego bînê ziman ya xwedê teala dibêje, xwedê teala nayê bîsin nequsu eleyke, yanî em ê bibin çi me bibêje Seyda kelibeki daha hoştur ve bübeş. Ben ağabey bübeş, ben ağabey bübeş.
Abi yani abi büyüz. Tamam. Tamam abi. كنت كشاف الاعتراف بس أبي أشغط أو كوية أبي أنا ما على كردي شكلية ما على غا كردي أظن خلاص سيدا أنا ما على ما على كردي نن مد متن فأو كرنا دان برخو أبيات يا نبيسني دان برخو سادة لا يات تام زادكم أو أنا تبرغش تبيها تلك القرى نقص عليك من أنبائها مخاطب كسي قدار Avana bajar u gundine velatine ku em henik ji agahiye wan zerdaburiye wan tiştek duvanda çivuna atine seri wan em wana jtara te agahdar dikin vel qad caethum rusuluhum bil beyinati brasti rasule wan qaside wan peyreve wan juvara delil ve mu'cize aşkere beyan Ümertid anakta bir şüphe, imkan tüne bir şüphe de vada. Hatın, فَمَا كَانُوا لِيُؤْمِنُوا بِمَا كَذَبُوا مِنْ قَبْلُ Le, vana pe iman nahanin, pe bavar nebun, o da püçti yuveraci. فَمَا كَانُوا لِيُؤْمِنُوا بِمَا كَذَبُوا مِنْ قَبْلُ Yani, işte ki beryan peygamberi ku pe bavar nebubun, ana ve haşiya mer serci yuver bebece. Püçti ki peygamber ha, disa, ev tekzib girin, disa o tiştek tezib, disa tekzib kirin pe iman anin. Yani, ev tiştek o peygamber ve vajvara hani pe iman anin. Pişti peygamber, vefata peygamber, disa pe iman anin. Kezebu min qablu kezalike, min qablu. Yani, vya daha bir mıkvaştirti, fa'ali kezebu, ne balvan kesavi, bal selefaviye. فَمَا كَانُوا لِيُؤْمِنُوا وَإِيمَانَ نَذَانِ بِمَا كَذَّبُوا بِمَا سَلَفَ تَكْذِيب كُرُبُ سَلَفَ وَان بَرِ وَاجِ تَكْذِيب أَوْ يَكِر وَاجِ إِيمَانَ بِنَانِي كَذَلِكَ يَطْبَعُ اللَّهُ عَلَى قُلُوبِ الْكَافِرِينَ وَضَيَّ تَعَالَى بِشَكْلِ كِيبِ بِهَاوِ كَافِر دِفْرْدَا مَعْنَى النَّانْكُورِ وَكَذَلِكَ يَطْبَعُ اللَّهُ عَلَى قُلُوبِ الْكَافِرِينَ كَسِ كَافِر بِ وَضَيَّ تَعَالَى بِهَاوِ وَهَلَكَ موري القلب واضح خاسر الدنيا والآخرة جهرد يا محرود مينين كلام قصير أنا معناه هو أقول خاشة ما درى عشان يا خاشة ما نتشوا سيدا يا يا بعد شو كي يا بعد أوي قومي بك أوي أنا التفسير أنا شو ببي ما أنا على الصبر بك سيدا عالمي بري بالتفسير ده بالصبر بكلي عالمي استان بري فيتشتي غونه غوتني ديجر امجد بجير امهل بجير حالي حاضر يعني مقواز فياض بجير تجي فياض بجيري لما بيروز بهرج ما بيروز وما وجدنا لاكثرهم من احدين والله تعالى فرمان لك دبيجي وما وجدنا لاكثرهم جوا انسان برتري و انسان مجوان سوزو پیمان ندی وقتی واکیم بو سوزا خوارن گشکاندن پرتریوان سوزا خو شکاندن و این وجدنا اکثر هم لفاسقی و مدین که پریوان دی به امری خدا دانه فاسقن در وی امری خدا دانه گلی سیده من دفاع آیت مخوان كلمه مكر الله بامن مكر الله يا ذو قاسم جدر بي تا او في حاشيه ما جي بحثا بوجه او بك يعني تاويل بك شي رو بك معناه بك معناه مكر نسر معناه هنا كلمه مكر بفورما ماضي مضارع مصدر دي 11 ايات القران ده درواز ده ودا دي 11 ايات ده في مكر كلمه بيوان مكر في زمان ودا حديث ده جي حديث كي بيغمى السلام دبي اللهم لا تمكر لي لا تمكر اللهم امكر لي ولا تمكر علي حديث إذا جدر باص دبي لي مرانا الفرهنج عربي مزاد كي لغتي وا قش دبي جنتي دبين المكر الحيلة والاغتيال مكر حيلية دوزن بازية دكو دولابة إذا روقتك معنوية الرسن أستي أف خذ تعالى دوية والله خير الماكرين حسنا يعني خذ تعالى خير الماكرين يعني خير تري دوزن بازانا چين آبا ممكن أنا إذا رجبر في قاسي مكر
mekir bi mana tedbir u ceza Xudayê. Mekir bi mana tedbir u ceza Xudayê. İzare ne her ceza Xuda. Evi tedbir u ceza Xudayê ki kul hember dedi henek mahluka ve mahlukana jim wan mahlukana rasti ev mekri dikin ev hila dikin dixazim bi hila ki gunaha ki bikin dixazim bi hila ki zor ki zulm ki bikin bi emri ki xuda bikin izare xuda şer dike bi tedbir ki wan ceza dike izare ev tedbir xuda taala çi ev tedbir xuda taala Xudayê Teala jî bi destê we ve berdide ve gafleta we ser bi ser dihêle hinekî we şadman dike di dinyayê de hinekî we halxweş dike ew jî bi vî hawayî bi xwe dixapin û bi temamî jî hed derdikevin dûra Xudayê Teala ezabekî mezinî giran bi serê we de tîne xesîre dinya wel axîre têk dihere îzerê Xudayê Teala avî cezayê Xudayê Teala bi vî şeklî Di Kur'an-ı Kerim da bu ifada mekri hatiye ifade kere. İzere tefsira hadayık ruhi ve reyhan selefine herhalde o da bir şey razı be. Dibi vel mezhebül eslem ellezi nülqillâhe aleyhi enne mekrellâhi ta'ala sifetü sabidetün lehu. Sifet-i Xudayê Teala mekri heye fe nethbütuha Emî sabit dibînin wela nukeyyifuhu wela nu'tîfuhu. Em şekl û sîfeta ji Xwedera jî çê nakin û em tişt tiştkî wî jî betal nakin. Îsreha piştî vê mekrê, mekra Xwedê Teala heye. Piştî mekrê, yanî me got tedbîr kiye, dunem kiye, mihlet kiye ev mekr. Îsreha axaza l-abde min heysu la yeş'ûr. Ji cihabal ji cîkî gafil da Xwedê Teala serê wa digre wa ceza dike. Va kafu kundike. Evva kelima mekri büvi havayı manalı iş bu ana tefsir amec ve istiara bu iş bu ve manak kana mekismali bu. Tuvara ser metni seyda. Ha, metni metni. Efe emni mekri Allahi fe la yemen mekri Allahi illa al kavmi al khasirin. Seyda, bazı ser metni. Efe emni mekri Allahi fe la yemen mekri Allahi illa al kavmi al khasirin. Adam kapır kandı, babem mi? Seyda. Seyda. Ne? Geri kapısı bir şey yapar mısın? Hem de hem tuhazit vira derbas mı? Evet, derbas mı? Evet, derbas mı? Evet, min ba'di aliha ellev neşâ ve sabnâhum bidhunubihim ve nedmehu ala kulubihim fehum la yasmâ'ûn. صدق الله العظيم وإذا قرية أولم يهدي بالياء كان أن لو نشاء مرفوعا بأنه فاعله جملة أن لو نشاء بفاعله بمعنى أولم يهدي للذين يخلفون من خلا قبلهم في ديارهم ويرثون أرضهم هذا الشأن أفسن جوار بيان نبوية هو أن لو نشاء أصبناهم بذنوبهم كما أصبنا من قبلهم وأهلنا وأهلكنا الوارثين كما أهلنا المورثين. أبيا معنى بأبى يعني هذا معنى تيخ وندني معنى ببارز تشكي كم مرة. بلي بلي. سيدا ما جو معنى كبك أو كده درس الشحمونية بدي معنى ك. ها. قد تعالى دبيجي أولم ي وطاق ما جو بأبى مرفوع يعني فاعل. أولم يهدي للذين يخلفون من خلا قبلهم في ديارهم ويرثون أرضهم يعني بشتك قومك لفي سرفي الدنيا بوية أسري بي خوياي أو جدنيا چوي أو جهاتي بوية وارسي بي كسرفي الدنيا ماية إشاتنا سري بي وقضايا تعالى بأنك مصيبات مزن أو غرق ومحب كرنة چونة آفيا جوان فن نخوياي وانا هيدي فهم نكرنة ببر نكتنك لو نشاء ولا سبناهم بذنوبهم ام فيها متجرك يقولون هم سيدا وهو ان هلويا وهو ان لو نشاء هو ان وهو معنى افا ان خد تعالى به لو نشاء اگر ام بخواز اسبناهم بذنوبهم ام واجي وقت سلف وا بغناي وان غرق محبكم بسبب غناي وا جزاء بدن وا
إذا رفيا معنا دم فاعل يهدي ولو نشاو إذا لو إذا قلنا بالنون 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 سيدا أعلم نه أو دبر عبارة تقدير كير يعني أو دبر جفير عبارة خو سيدا كشاف شد شد خوزة المقصودة يبيتشية وهو مقصود في يعني Ama دنگه ان لو نشاو ان لو نشاو ومفعول جم قدر دك مفعول جم قدر دك نفسه مفعولي كي جاني اولم يعني اول شيء ما قول سيدا اجتا الرجال كي بكم كشاف كلمه كي تاني وقت كو در خراسته تشكيل بني ودايا اي جا وصا كلمه يك يك بر روني معنى وان روني هم وصا جمله معنى نك الرجالكم سيدة مرام محمد جهاتية شانلي 491 صحيفة ماكو أم دخويننا بلي سيدة يا أولم يهدي أفي كلمة تزاني معنى هداية أوجبك مكري أوجبك مكري معنى بداقش بي متعديل باللامية مفعول كي مفعول كي دخوازه أنا حالي حاضر مفعول كي أو مفعول الآل ولم يهدي الفردة الفردة فمفعول ويز نابينم لم يهدي لو أنا س مفعول الفردة نابينم كرم بيجي تشكي بيجي لا أنا ظلام يعني أنا ولم يهدي للذين يخلفون من خلا قبلهم في ديارهم ويرثون أرضهم هذا الشأن هذا الشأن أف عبارة دافع منك أو بدا أو أواني أقو أنا آني يعني أو أنا كم آني النظام تشكي أنا حرف مشغول فعلي اسم جعل قد دامير وشانه هو أنا يعني يا خلاصة معنى قلت يا بنا كان باسع إعرابي فكي بكتا باسع إعرابي قريب نكو تاو هو أنا قريب قلت أن شأن مثل بعض الشأنه ببعض حالي بكرا قلت هو أنا ويجي خلاصة يا هو هو هذا الشأن وبا يا هو هو أبي شأن مجي أبا أنا لو نشاء أصبنا بدا دي يا سيدة دياقو أن لو نشاء أصبناهم بذنوبهم كما أصبنا من قبله وأهلقنا الوارد أهلقنا تفسيرا بيدك يمكنكو أم دين سري وان بقني وان كما معاني بو سري وان إنسان بريا وان إيه وأهلقنا الوارسين كل أولا كما أهلقنا الوارسين أتعدوا تفسيرا أو أن لو نشاء كدبيا ان لو نشاء ابيانك اتنات كي سيدا يا رب كي سيدا ما نصول بيجي سيدا سيدا مزه هذا الشانو دو فاعل الم يهدي وان لو نشاء دو بدرج بيش بهذا الشانو را وشانجي افا هو هذا الشانو ان لو نشاء كينا يعني
دو بدل جي دو محل مرفوعا جو اول عين بس كلام يا سيده هران ايجار معناه واذا قرئ بالنون فهو منصوب سلاك تشد بدل نعم نبو بدل لو كرو جو او بخفا على ان لو نشاو فعلا مثل لزا او سيدة المقدار كي او مشا لو ان لو نشاؤد بفاعل اذا ريد الشد في حاشيه ماذا قلتي شانواني شان دبي ذات شكري وياكري بدل تشبهه دبي الالم نهدي هذا الم يهدي الم يهدي هذا الشانو افشان جوار بيانو افشان جوار بيانو مال سيدة بحاشيه ذا لو نشاؤد بدل جبيش شانيفا شان شي شانيفا بيانا وياه وإذا قرية وصيد متنية متنية قرآن إذا شخد أو بخد في الدفاع على أن لو نشأو دفاع على متنية قرآن ده خفة على وين ما ورنكو شخد أول شحاشية ده بفاعلنا إذا واتق منسوب ده مفعول فاعل خضاي جاري كأنه قيل أولم يهدي الله للوارثين هذا الشأن إذا هذا الشأن عم دخوينه وتعالى جواره في الشأن بيان نكر بمعنى أولم يبين لهم أن لو نشاء أصبناهم بذنوبهم كما أصبنا من قبلهم يعني قيمة في جويش في شاني جوارا يا ناكركو ما أهاكر ما أهاكر أفي بريا وأهاتن أواتشون ماذا تب جوارا بيان كري وإنما عطي فعل الهداية بلام لأنه بمعنى تبيني دفضا معنى هداية بمعنى تبيني فإن قيل فإن قلت بما تعلق قوله تعالى ونطبع على قلوبهم ونطبع على قلوبهم هذه جملة مقدس أبي ما تعلقاته كيف تقول تعلقاته نحوينين تعلقاته معنوي يعني بمعنى خذ بركيزان جملة قلت فيه أوجه أزد بجم كند وجه تران ياك أن يكون معطوفا على ما دل عليه معنى أولم يهدي دفا جملة درباز بنين نعطف سر يكي فنجي عطف سر معنى جملة أولم يهدي فنه كأنه قيل يغفلون عن الهداية ونطمع على قلوبهم يعني أولم يهدي للذين يرثون الأرض من بعد أهلها المنشاء أصبناهم بذنوبهم از وان از منوا چما جوارا بیان ناوکم و اوابکن اگر وانا جوارا بیان نبه و اوجی سر دلالت دلالت ترک نکن امی و عذابکن و ندمع على قروبهیم امی یا موری لدل سر دلی وادخن فهم لا يسمعو معنا او نظم آیت بیه و چیده معنی أن يكون كأنه قيل أو يتشو كأنه قيل يقول عن هاته ونضمع على قلوبهم أو على يرثون الأرض عطى السر يرثون الأرض يعني ألم يهدي للذين يرثون الأرض ونضمع على قلوبهم من بعد أهلها ونضمع على قلوبهم أو جملة كانت خذ بربيدري نرث الأرض بعد آلها يرث الأرض ونتبع على قلوبهم دون ورسعة أم جمهور السرد اللي واضح أو يكون منقطعا بمنقطعا ياجي في جملة مستقلة بسرعة نا قريضاي بخشخفي نا قريضاي بخشخفي معنى بمعنى ونحن نتبع على قلوبهم أم مورلد اللي واضح إيسان النباش أم مورلد اللي واضح أم وان هداية ناكي فإن قلت هل يجوز أن يكون ونتبعه بمعنى وتبعنا ما مسلم بلي هذا ما بقول فإن قلت بقول بما تعلق قوله ونطبع على قلوبهم وقول بعث معنى ذلك فبعث معنى إعرابي هذيش إذا سألتك بعض المعنى بعض إعرابي نقطة أنا بسر وطق بسر معناه أنا مقول تعلق قوله وهم بما تعلق معنى تعلق معنى جار ومجرور نحبينه يعني بمعنى خذ بركيشان جملة ذكر بنك حكم كيشان جملة حكم كيشان جملة سر جاري به يعني معنى وشواتي ذبه وعطف على سر تشفيه وشواتي ذبه
ملتين هل كيف بني يعني مع دفر ذا معنى تعلقة يعني خذ بر كيجان جملة حكم كيجان جملة سر جريبة ونتبع على قلومه وعلى يرثنا ما أوجيكو أو يكون من قاطعان يجار الجملة كيبسر يخونا فإن قلت هل يجوز أن يكون ونتبعه بمعنى تبعنا وتبعنا كما كان لو نشاء بمعنى لو شينا ويعتف على أصبناهم وعطى بسر بيدر نتبعه يعني أصبناهم بذنوبهم وتبعنا على قلوبهم كيف بني ما يسأل لويها كيف أوجي لو أصبنا واتبعنا دو أوجد فعل الشرطة لويها هنجا لو شنا ويعتف على أبصاني قلت لا يساعد عليه المعنى معنى فيها مساعدة ناك لقور معنى فيها شنا وأم فيها تبك معنى الترسيد قرر شما معنى مساعدة لأن القوم كانوا متبوعا على قلوبهم موصوفين بصفة من قبلهم من اقتراف الذنوب والإصابة بها وذا تعالى بحث في قومي ذكي هو مور دليوان كثير او هاتن بصفت مزمومه هاتن وصف کرن كو هاتن نوا گنا او بلاب سري وان ده هاتيه وهذا التفسير جلواتك ام بفي هواي تفسير بك يؤدي تفسيرك ام بوجن اسبنا و ان تبعنا ام تكن برلوي أبي يؤدي إلى خلوهم عن هذه صفاته. هنجا دفكو مور الدليوان نكتب صفاته وتنبه. وأن الله تعالى لو شاء لتسفوا بها. أخوة تعالى بخوستا مور الدليوان خوستا. إجاري أخوة تعالى نخوست مور الدليوان نكتب. بها ويدفه جبر بقاسي عطا أسابنات شناوة عطا بسر تبعنات شناوة عطا بسر أسابنات شناوة. اعتراضي سيدا. وتلك القرى نقص عليك من انبائها ولقد جاءتهم رسلهم بالبينات فما كانوا لي قلبي قلبي يعني نتبعه ام مهري لسر دلي وان جبر هذا هذا بكن يان اواجهكم متبوعة يعني تشتها بطا يا ابا امريكان لان القوم كانوا متبوعا على كده ونتبع على دبرسا تهديدك هي نا اما بتبعي تهديد هي يعني سيدا لما شدي وصلنا بج لما شدي اگر اهابه او اهابه سيدا يعني دبر داد بيجك جو بالك خدا قال قومك مور لدلي وكاتي قال وي قومك نك مور لدلي وكاتي كاسين مور لدلي وكاتي بفي جمله بفي افاده دي افاده كرهن إذا أملك أن تكن جواب لبي، لأن تكن فعل شرط لبي، هنجي أم دوين أجر خدي بخوستا، خدي بخوستا أمور ما أجر ما بخوستا، خدي تعرف وها فرماندك، أجر ما بخوستا ما أمور دلي وا بخوستا، يعني شتى فهمي ما نخوستي ما أمور دلي وا نخستي، واتك بفعل ماضي، واتك أم في جملة يعني فين قيلة قلتها كذا، يعني تأويل كي فيا يأوي كي جاية الدرفي، فيا تازه تبيل كي يورم كي ها ناسين تبرد تبي ها تبي لأن القوم كانوا متبوعا على قلوبهم نا أبقتنا تو أبيا أبا أو نبند دعيت إذا تهديد كي لو نشأوا أصابناهم بذنوبهم أبا تهديد كي أو نتبع على قلوبهم أم حر دوات شيء دكين إيش نبويا يعني هي إيمان بلكي جبان ت أمود أمودا إيمان هي ها تهديد يعني سيدا. تهديد دكين أبند سيدا مزا قوت شه ما انا بريخوان قوت شه فاين قلته وروي داري قوت شه قو فاين قلته هل يجوز ان يكون ونتبعه بمعنى تبعنا مزا بري انا ما فيا خوان دام تشوي داري نوري اذا تفيا نتبعو ناخوين هنجيا واتاك ما في معنى تفيا تبعنا بخوين لو نشاء اصابنا بذنوبهم وتبعنا على قلوبهم معنى شرط معنى ورد لو نشاء قرن بخوازن اسبنا بذنوبهم واتبعنا على قلوبهم بخوازن ام وبغني ومبتلا بك وام تبعي لليوم بخن ابيا معنى في هذا بجا معنى بالتقديرك دويج فين قلت
يوجد أن يكون تبع نتبعه ومعنى تبعنا أم بيا معنى لا دبرد سانكي سيدة دبي تبعنا شو معنى به دبي جو قلبي وان متبوعة قلبي كون متبوعة شو بجار كتن تتبع كرن أبا جو قلبي سيدة أما سيدة أقولوا نابج أقولوا نابج ها وصار دبي جلي لأن لا أنا أقولوا نابج سيدة سيدة أقولوا نابج سيدة ما نبي شو ما نجي هناكي سيدا افندم ولو نوبج او تبع دبي واتك ام تبع نتبعو تيكن تبعنا يعني اسبنا وتبعنا دبي ام تيكن معنى الناس ناس لحد دبي چمكي او شيء دبي تفصيله وكشافه ومزاك تيلا تفصيله يا ويا از باش زونم دبي معنى ناس لحد دبي لا يساعد المعنى دبي معنى ناس لحد معنى شو ناس لحد نك يعني أبي تدبيجي يعني تدبيجي ك معناه بأفضل يعني فا مرفا نت مور تعمل مور القلب وقتي خد تعالى مور قلبي وناخستي شو مكيد بيا قرمة بخصنا مالي خصنا هنجا ورد بقى لو لا أس لو نشأوا أسبناهم وتبعنا على قلوبهم إذا رجاجي معنا مساعدة ناضة دبيرة سيدا احتراز وكده فلا احتراز بكن هاي سيدا اجل دو واكي وسا معنى ديك امتو دو دويتشي قالت انا مال شاكر لكيه فاهم فاهم يعني ونطبع او اصبنا يجي ماضي يجي مضارع دخوزه يعني هدي بك وكه يجيب هدي بك وكه معنى ناصل ها وصدم جا مزه مزه وكه ناب مزه حاشيه دويتشي حاشيه دوي ام نتبعو تكن تبعنا وعطى سر اسبنا بكن دبن نا دبن لا يساعد المعنى معنى فيها مساعده ناضجه تفسير بير ناضي ها شو ما ناضج بلاك لو البدري لو لامتناع الشيء لامتناع الشيء اذا رهنجه معنى شرط دبي اگر ما بخواسته ما مور قلبي واخواسته يعني ما نخواسي ما مور قلبي ناقصي حال بك خدای تعالى دبي وهذا التفسير يؤدي إلى خلوه هم عن هذه الصفات دبي أخوة تعالى مور الواء ناخستي وأن الله تعالى بخصة مور الواء بخصة حالبك أخوة تعالى ورنابي دبي ونتبع على قلوب في قومي مور لكاتي مور لكاتي كسينة تمام بصة بصة سيدي مالا خالج ويقود وقولنا بصة بصة راس تراس أبي أخوش تمام دوامك دوامك بصة سيدي مالا راس ورصة دوامك سيدا از بیاد بهم سيدا انا سيدا بنت القرى او انتصاب ذات دبي يجوز عطف عليه ولا يلزم ان يكون المخاطبون موصفون بالتبع وان كانوا كفارا اذ ليس التبع من لوازم الكفر والاقتراب اذ التبع هو التمادي في الكفر والاصرار بنا ابا مركاني نورمال رد زمخشري دك زمخشري دبي قلبي وانا لكن امريكي دين دبيجي قلبي وان متبوع نينا دفرده تهديد هي يعني ايار ام حسبكن اسبنا ام حسبكن نتبعو نبويا يعني تهديد هي دفرده يعني قلبي وان واتاكو زمخشريز دبين ايار قلبي وان ام عطف بكن لسار ويام اتبعنا ام بيجن شغو قلبي كو متبوع جاركي قلبي كو تبع لاتيا كرين جاركي دين تبعنا بي هذا بيجا سيدا افندم استاذ سيدا اف سيدا مي انا طبي خبر دا مزه اف ده حاشيه حاشيه دا ولود بيجي اختلاف هي اذا الام ام فتح فتوح الغيب عباره دي اسمع فتوح الغيب بيها معنى دكود بين نابه اذا في تشتك تخوان او نفتح فتح الغيب داي او تعليق حاشيه صار فتح الغيب هي او بيها ويد بيجي هذا اختلاف دي هي اختلاف دي هي لقور نحوك ما اخوان دي من الزمخشري يعني من فتوح الغيبي نحو ما خوانديش ورد به بقى كشافه هيك كشافه فتوح الغيبي مين السيدة أواكو تخوان لأن القوم كانوا مطبوعاً أواك كشافه أوكو من خوان أو فتوح الغيب جي انتصاب النقل بك حاشية يعني وك فتوح الغيبي حاشية يعني تفهمتكي أباك قوتنكو أباك أنا لأن القوم كانوا مطبوع على قلوبهم أباك قوتنا زمخشرية لكن أو يدينكم من خوان فتوح الغيب جي انتصاب النقل بك يعني طبي جاوي النقل بك يعني تمام وتخمين لكم او دبي او الراس الراس او الدنيا يعني وقت زمخشري نينا يعني زمخشري دبرتك كتيا ناف هاب دو يعني دا دورسي اعتقاد او وجه شكرا
كتير ناف عنده إشكال ده ولا إشكال هي وصل بالي زين بالي بالي زين أخوي برا دوام كبرها برا جيبه كنس ما رسول دوام كينك تلك القرى نقص عليك من أنبائها أف أنك ولاتن باجارن جندن حريمن نقص عليك من أنبائها أم هنك سرگزشتی واجوارا دو بیجن تشتک بسری وان دهاتنه سردابوری واجوارا بده بیجن دو بیجه تلک القرآ که قوله و هادا بعلی شیخان دو بیجه وکین ها فیایه و هادا هادا بعلی خبری بی شیخان دو بحال چه بحال پیش اوه به جبی بعلی را تلک القرآ جی بی بی هاوی نقص علاکه جمله دو بحال دو بی فی انه مبتدا و خبر و حاله تلك مبتدأ قرى ذو خبر نقص عليك ذو حال إجري ويجوز أن يكون القرى صفة لتلك أم ذو تلك القرى أم نبي تلك القرى ندق متو خبر أم ذكن صفة تلك القرى نقصوا خبرا بعد خبرين نقصوا دفج أن يكون خبرا بعد خبرين إجري نقصو تلك مبتدا قراب صفات نقصو بو خبر بعد خبرين معنى بشي سيدة ازبيا برسل ازبرا بيجم معنى بشي بوي سيدة ازنا وفيه او ام بيجن تلك القرى او ابيا باجارة او شغي نقصو بخبر ديا اما سيدة مني او ونقصو خبرا بعد أبر خبرين أبر سيدا دقيقة تقول إذا بيجي بجد كده الصبر بكي المقداريكي بني تلك القرى أنا قصود بخبري بعد خبر يعني تلك مبتدا القرى خبري وي نقصو خبري دي ديان أبيا خبري بعد خبري أما أم بين تلك القرى أم قرى تيكن صفات أو شان قصود بخبري خبري يكي يعني أب خبر بعد خبرين لسر معنى أولها أنه مبتدا وخبرنا ألسر ويا مزج جيوي جيوي يانش قوتي قرأك أنه مبتدا وخبر وحال وخبر بعد خبرين وحال لكن إذا كا مقداري بك عبارة ويا نشة كشافة قول البردستي منه دسيت هكيمات شركة ياك دوي مبتدا وخبر وحال وك هذا بعلي شيخان هذا ديا مبتدا صفة خبر أساسيا مبتدا خبره تقدر مبتدا كذبه كقول هذا بعلي شيخان بأنه مبتدا وخبر وحال وياك ويجوز أن يكون القرى صفة لتلك وأن نقول خبرا بوجوده وأن يكون دوام وأن يكون القرى نقص خبرا بعد خبري جمله يعني او جمله پشتي اسم اشاره سيدا دبت هم تكي صفات او دبت تكي خبر جي اصلا بيد بها انا زر سر جره پيشي سر جره پيشي اي سر جره پيشي يعني مبتدا وخبر وحال تيد ب ارا ارا بل تلك مبتدا قرا خبر نقص حال حال سيدا كل شيء دبل جبناوي وازا بالي شيخان جور قلت يا علي علي راس دبكو سيدا او نقصو بحال جي دبكو بخبري بعد خبر جي بالي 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 سيدا فإن قلت كلامك سيدا فإن قلت ما معنى تلك القرى حتى يكون كلاما مفيدا تلك القرى وان قندانا وان باجارانا قلت هو مقيد وهو هو مقيد وهو مفيد هو مفيد لكن بشرط التقييد بالحال كما يفيد بشرط التقييد بصفة في قولك هو الرجل الكريم هو الرجل تبجي معنى واش نايف عمي تقول الرجل الكريم معنى تفعمي يعني أبي الرجل هو الرجل جملك مفيد بشرطك كريم تبذي بار أفتلك القراجي
مفيدة جملة مفيدة أكتبه نقص عليك من البائها. فإن قلت ما معنى الإخبار عن القرى بنقص عليك من البائها؟ هذا بيت. هذا مجاب بقعد يعني أف قلتها مياه مش خورا حاشية ياسكرية أف سؤالا بغلي أول سيدات تركيبة أول مبتدا خبر خبر تركيبة دوديا نلقرا تركيبة دوديا وشسيري أف سؤال نقول التركيب أولك مربي تلك مبتدا القرى خبر يعني تلك وانا قرى أف يعني معنى شيء ما به هل خبر فائدة ماذا فقط إفادة أو باعتبار حالية أف سؤال خلنا نبتر تركيبة أول هذا مرتب إعراب الأول تمام ما نوري سيدي هذي هذي ما يشغل بصف عمك ولا ما نحمد نقص عليك قلت معناه أن تلك القرى المذكورة نذكر نقص عليك بعد أنبائها ولها أنباء غيرها لم نقصها عليك يعني معناه أفن تلك القرى وان قرى قندك اشترتين تبتي آقا كرد وانا هنك جي آقاهي وانا جي سرزشتي وانا ورايد وان داتشي بوني هنك حموننا مال فما كانوا ليؤمنوا سيدة عندما مجيء الرسل بالبينات بما كذبوه من آيات الله من قبل مجيء الرسل ما مسلم سيدة بلى أفجي فإن قلت مع الإخبار عن القرى بأن أقص عليك من أنبائها قلت معناه أن تلك القرى المذكورة نقص عليك بعد أنبائها ولها أنباء غيرها لم نقصها عليك سؤال جي خود نبر كي جاني خود نبر تركيبة جديا سيدا هذا مرتبط بإعراب سال نانا ملح عمد أبيات ده إشارات كرين كو أو مني لسر من أنبائها مني تبعيدية أو قوة شاجتنا سيدا من باشقا تفسيرتني نيرتيا وحاشيكتا يا سيدا محترس تقول يا أبو ذبر مزاد ده في نسخة دست مدا عبارة كم كمانية أبو أو يكو دو ستة تنبو إذا رفعين قلت ما معنى تجمل أبو ذبر معنى صاني نه تقول وايد نوتة في ذبري إذا السر في معنى هال سر إخبار عن القراء بالنقصو ذبين جا معنى أول شيء ذبه يعني بيها أول شيء ذبه فإن قلت ما معنى الإخبار ثلاث دقائق بكين فإن قلت أقرت بيشي ما معنى إخبار عن القرى بالنقص يعني كما كان بإخبار جو قراء بكيش بأقصو يعني أو قراء صفاتي أو قراء صفاتي تركبوا يتنقصوا في الخبري يتنقصوا في الخبري هف كما كان تمام سيدة دوامك وقت ما محمد ساعات السيا فما كانوا ليؤمنوا الرسل بالبينات بما كذبوا من آيات الله من قبل مجيء الرسل دبي أنا إيمان نذاني عند مجيء الرسل بالبينات معجزة أشكرا جوارا ضهانين آيات ضهانين وانا بر وانا ايمان نداني بيتش بري الرسول بري الرسول بي ايمان ناني بون تكذيب ذكر وقت الرسول هاشي ديسا ايمان بي ناني ديسا تكذيب بمعنى الجمع ضعيفة بري اوا رسول كي هاتي لفر درباز نوية بري اوا چو باوري هاوية چو دين هاوية تشكي درباز نوية دبي بري دبي مجد الرسولي دبي هنا بما كذبو من آت الله من قبل مجد الرسول إجاري دبي أفيا دبي أفضل سيدة ما مست
تقول عند مجيء الرسل بالبينات بما كذبوه من آيات الله من قبل مجيء الرسلين وأقول شواشيبوي وأقول مرة ضعيفة مقو بمخواش نائب بدرا دبيجي بچو إيمان دانين دبي بباورياكو ببي وحدا يا ببي دينيكو بريا الرسول تكذيب دكرن تكذيب كربون أبو يا إيمان نذاني بشتي رسول هادجي إيمان نامدي إذا أدبين بشتي رسول بريا رسول كي شو رهات شو وحي بو شو دين بو تشي آه درباسنا بو إذا هتدا أبو عبارة كريمة أتما كانوا بانية ليؤمنوا من قبل مجيء الرسول عند قبل عند مجيء الرسول السيدة يعني أو أما عند مجيء الرسول مجيء شعيب أو الرسول كهاتن شابه وانا إيمان ناين أولا جواك وانا إيمان ناين يعني شواب بلي بلي آتنا پیغمبر إيمان ناني بوم بشتي آتنا پیغمبر و آيات هاتن جي إيمان پیناني لو أوا هاري برضه عبارة كده تشتكى من قبل مجيء الرسول نار الرسول جمعة لا إذا والأغناط بقاعد هذا الشيء الغلام وما يعني أنا إيمان ناين تشك بري إنكار يعني نكو بري بيخبر جوارا نادي إنكار كده أجا بيخبر جوارا نادي إنكار شو بيك فكروا سجى واد منه فتوريه سجى واد يعني بيخبر جوارا هاتب آيات جوارا نا آني به İnkara çekerin bir çünkü peygamber ayet tane bir sadece inkar kere. Ana bir af. Evet, ma ajwar. Mele ben. Müci icat bir mezad beçi de bir ma kezebuhu min ayatillahi. Ha bir ayatillahi min qabl maji'ir rusul. Ha. Bir ma kezebuhu min ayatillahi min qabl maji'ir rusul. Ana bir cihatına resul hani ayet bu hani inkara wan kerene. إذا ربط لك رسول هذا دي سائن كالواق كره هذا بعبارة مالي مالي أوجي شو سيدا لتؤمنوا بس فيها ناش بي دوام إذا أمت أمت مزيك أفه يعني بشتو بيخمبر هاتن هات ويتشتك بري إنكار كرون دي سا دو حزورة بيخمبر دا دورة بيخمبر خداش دي سائن كار كرن أو فما كانوا ليؤمنوا إلى آخر أعمالهم yani tişki ver tünevi, beri ayet ve hadis bavariki ver tünevi, pislik peygamber inkar kirin, o pislik peygamberi hoşu veya devam kirin, hatta umre hoşu inkar, devam kirin. Bima kezebuhu evvelen, yani hine caet hümür rüsül. İzere, mugavadisi metoda, muguvi, ma'na, mekhoştin, bu ya, bu evvel, biraz kirin, tabi dün mekhoştin, İzere, dübeci, ev ma'na kezebuhu, nek wa takzib kiri selefe wa takzib kiri yani ma kanu li yuminu ma kezzebu selefuhum min qablu selefe tseke takzib kiri wa imanani wa jinkar kir ma'na ki aha kina darbas bu ma'na stiyah ya mel wa yishgud beje ayy istamarru dawam ke أي استمروا على التكذيب من لدن مجيء الرسل إليهم إلى أن ماتوا مسرين ولا يرعون ولا تلين شكمتهم في كفرهم مع عنادهم مع التكرار المواعظ عليهم وتتابع الآيات تبقوا تكرار شيرات النصيحة وراهات كرنا أفانا خوش تشتكي نقرتن في قلب وانك حريص لسر كفر وعناده أو قلب وقت نرنبو نرميت إذا شنبو مال أو هيك ترى خرج ميكروفونا تتي تلفونا غو الصوابيت سيدا دينا جيكي أو خور دجيت يا مال مال أز بلغيسارة دا لي مزيادة كم في متني و بلغيسارة ما أو بي فروانا بي أو كي سوغطما فروانا سي جد بي نو ياد شغل بالكي جبي بي نزم باشا تشتوني دنگل ورناي تمام دا بيج هنكي دوري بيبدا بلي ومعنى اللام تأكيد النفي ليؤمنوا وما كانوا ليؤمنوا دوي شيء دوي تأكيد النفي يعني تحقيق وأن الإيمان منافيا لحالهم في التسليم على الكفر يعني إيمان منافيا جوي حاله وايك كسميمي بون كجدل بون سر كفر قرار لي بون بعود بون أفي إيمان منافي وايك
تفز منافي وابو بهبرة شيء نادون هرده وعن مجاهدين مجاهد ودج رازي به ربي حديثه قلت هو كقوله ولو ردوا بعض لما نهوا عنه وتعالى دبي يا ربي جهد يا ربي ما تقرر وشين بفقرين دنيا عبادة البرستيك ايش خاصة مثلا بكن بيشقا خوشمان ببن امي ببن انسان يا خدا تعالى برسيك سيدا خورا خورش بارتا تيا لبي خورا خورش بارتا تيا اي سيدا از ميكروفون اخ بقرب دنگي منا اي خورا خورش اخنات اندا منا اوه بقرن جا اوه كو اشخيري سيدا اوه اتشوا ميكروفون امنا خورا خورا اندا متونا يا تلفون امنا في خورا خورش تونا اذا ري مجرد ميسانا في آياتي وك قوله قوله تعالى يعني وانا شواز بمم دنيا دي سيبك بريفن اوا ايساني خاني جي ببي هاويني مالي ايماني ناين يعني ايماني ناين مالي وما شو كذلك كذلك يعني مثل ذلك التبع الشديد نتبع على قلوب الكافرين افي تشتي جهر كثيرة بهره هر نانكور وضعت على بفي شكل وانجب ذلك مور القلب واضخة ايدي اوجي كفر خدا شاشو دين دبن زيادة دكن حتى روجه كي روجه واطي خدا سري واضغره كذلك مثل ذلك التبع جديد نتبعه على قلوب الكافرين يعني جهر كسيرة قشر ليفيا وما وجدنا لأكثرهم من أهدي سيدة بس عمدني بس إينو بس تمام سيدة أمانة خدا